بلوچستان ءِ تہا یک چیزے شما بازیں چیزاں شما سرپد انچو کہ پیسرا من گو کہ بازیں چیزانی تہا انو یکے شے کہ تئی یکے مسنگ پرسناں کہ آیانی برگ و مسخ شدہ لاش دور دیگ بو ہیں۔ دومی نیمگ ایشے کہ تئی تاریخ اوں مسخ کد کنگا ہیں، مطلب تئی تاریخ ترا مختلفیں فرقانی تہ بہر کنگا ہیں، مختلفیں ٹرائبانی تہ ترا بہر کنگا ہیں۔ اور سیمی نیمگا یکے شما یک مستریں و اہم تریں جستش ہیں کہ بلوچستان ءِ تہا بلوچستان ہرچی کس کہ راجی مڈیاں چو کہ مہرگڑھ ہیں، یا کہ ایندگہ دمباں یا کہ ہما کہ تئی تو آیانا مطلب آرکیالوجی سائٹ گوشے، ایشانا ہچ قسمہ مطلب سیف کنگ نہ بوگا ہیں، ایشانا بچارینگ پلگارگ نہ بوگا ہیں، ایش بار دیگ بوگا، مسمار کنگ بوگا ہیں۔ شما نیشنلسٹ پارٹیانی اے بابت شما چیزے سوچتا یا کنگا اے کارے؟ عرض ایش انت واجہ کہ مئی گو پی ٹی I حکومت ءَ یک مشروط قرارداد حمایت بوتہ بلوچستان ءِ شش نکات ءِ سرا۔ ایش اکثریت یعنی شش نکات ہم یکے ہم گروہی یا پارٹی ءِ ذاتی مفاد ءِ واسطہ نہ انت، اجتماعی قومی مفاد ءِ مئی نکات انت۔ مثلاً مسنگ پرسنز ایشو، گوادر ءِ سرا غیرانی قبضہ، افغان مہاجرین وغیرہ وغیرہ۔ وفاق ءِ تہا مئی 6 پرسنٹ کوٹا، اے مئی مشروط حمایت بوتہ گو پی ٹی I ءَ۔ یقیناً شما زانت پاکستان ءَ ہما اکثر حکومت اختیار دار نہ انت، مگر پارلیمانی سیاست ءَ ہما تو کوشش کنے کہ وتی مخالفہ یا وتی ایشوان تھرو پولیٹیکل پروسیس پارلیمان ایشان راہ دئے۔ بلوچستان نیشنل پارٹی یک کوشش بوتہ، لیکن بلوچستان ءِ جنجال و فساد انکس ریاست ءِ سازش ءِ وجہ زیات بوتگ انت۔ حقیقتاً نون ضرورت ایش انت کہ کم سے کم یا منیمم پوائنٹ آنی سرا تمام بلوچستان ءِ پولیٹیکل پارٹیز یکجا بینت، یک لائحہ عمل تیار کننت۔ یقیناً ایش واسطہ بلوچستان نیشنل پارٹی پارلیمان ءِ یک نیشنل ایجنڈا ءِ واسطہ سردار اختر جان وتی تقریر ءَ گوشت، نیشنل ایجنڈا تیار بینت تاکہ صوبانی حقوق، اے صوبانی قومی شناخت و صوبانی تہا ہر چیز آنی وسائل انت، دیگر ہر چیز ایشو انت، آ ہما نیشنل ایجنڈا ءِ تحت حل بوت۔ اگر شما سردار صاحب ءِ تقریر ءَ اشکتگ ات، نیشنل ایجنڈا بوتہ۔ نون بلوچستان ہم اے ٹائم ءَ بلوچستان ایجنڈا ءِ ضرورت انت۔ یقیناً بلوچستان نیشنل پارٹی ءِ کوشش ہست کہ تمام سیاسی قوت بلوچستان ءِ ایجنڈا ءِ سرا جمع بینت تاکہ بلوچستان ءَ ہمے افراتفری، فساد، لوٹ مار، قومی وقار ءِ پامالی، سماجی ساخت ءِ پروشگ، ایش ءِ واسطہ یک اجتماعی و متحدہ یک آوازے بلند بیت۔ انشاءاللہ ہما روچ کیت مئی شمئی سیاسی کارکنانی دباؤ و رہنمائی ءِ بنیاد ءَ ہمے اجتماعی بلوچستان ایجنڈا ہم تیار بیت۔ پاکستان ءِ تہا اوورآل کہ تو اپوزیشن اور ششیں نکاتانی شما گپ ءَ ات، یک گپے وہ ایش انت کہ ششیں نکاتانی ایجنڈا من نزاناں شما چنچو حد تک سیٹسفائی ہو کہ یکے برگ بیت اور یکے یلہ دئیگ بیت، دگہ 10 دانگ برگ بیت۔ اور دومی نیمگا ایش انت کہ شما ہوں زانے، پاکستان ءِ ہر پارٹی ہوں زاناں کہ فرض کن موجودہ تحریک انصاف ءِ کہ گورنمنٹ ہے یا عمران خان ءِ جند ہیں، اے مطلب فوج ءِ کٹ پتلی یا فوج ءَ آورتا ایشرا دیما، فوج ءِ پشو کاروائی شما گندگ ءَ۔ ایشی ءَ چہ باوجود شمئے انٹرسٹ گوں پی ٹی I ءَ ہستاں اور گوں اپوزیشن ءَ نیستاں، مطلب نہ شما اپوزیشن ءَ نہ اود ءَ نا۔ اپوزیشن ءِ مطلب، عرض ایش انت واجہ، اول من شمئے خدمت عرض کرین، اپوزیشن وت انتشار ءِ شکار انت۔ مثلاً صدارت ءِ الیکشن ہم اپوزیشن ءِ سئے کینڈیڈیٹ اتنت۔ وزیر اعظم الیکشن ءَ اپوزیشن ءِ سئے کینڈیڈیٹ، جی، جی۔ اسپیکر قومی اسمبلی ءَ اپوزیشن ءِ سئے کینڈیڈیٹ، و سینیٹ ءِ چیئرمین ءِ خلاف عدم اعتماد ءِ تحریک آورتن، اودا ہم اپوزیشن منتشر ات۔ اے یک گپ۔ اپوزیشن وت متحد نہ انت، لیکن اپوزیشن ءِ باز پولیٹیکل پارٹی بلوچستان نیشنل پارٹی سرا الزام تراشی کننت۔ دومی گپ ایش انت کہ بلوچستان نیشنل پارٹی اے ٹائم ءَ مشروط حمایت کرتہ پی ٹی I ءَ، وت ٹریژری بینچز ءَ نہ، مارا الاٹ بوتہ آزاد بینچز، اے پارلیمان ءِ ریکارڈ ءِ گپ انت۔ سیمی گپ ایش انت کہ نون شما بچارت کہ لانگ مارچ بوت یا آزادی مارچ، ہر چیزے بوت، ایش ءِ تہا صرف عمران خان ءِ دور کنگ ءِ گپ است ات۔ بلوچستان ءِ ہچ ایشو ہم ایشاں مہ، یعنی ایش ءِ ذکر ہم نہ بوتہ۔ تہ خصوصاً بلوچستان نیشنل پارٹی ءِ وتی ایجنڈا ایش انت کہ بلوچستان ءَ معاملان ایڈریس کنن۔ نون گپ ایش انت کہ ایش ہم ہچ شک نہ انت کہ عمران خان و ایش پارٹی، حکومت با اختیار نہ انت، مگر سائنس، پالیٹکس ءِ حوالہ انگریزی ہم یک ڈیفینیشن انت، Politics is science of possibilities۔ مئی کوشش ہمیش ات کہ پرامن طریقہ ات بلوچستان ءِ معاملاتاں تھرو پارلیمنٹ ایڈریس بہ بیت۔ نون کنگ نہ کننت، با اختیار نہ انت مرکزی حکومت، آہانی بدنامی۔ مئی کوشش ہمیش است کہ بلوچستان ءِ سرا کہ اے بدبختی و بحران و کشت و خون آتہ، تھرو پارلیمنٹ و پرامن طریقہ ما اے مردمان وتی آزاد کنان و پرامن طریقہ حل کنان۔ Politics is science of possibilities۔ نون ہر چی کہ ممکن است، مئی کوشش ہمیش انت۔ واجہ دیگر اگہ ممکن، آ کنگ نہ کننت، بدنامی آنی، مئی کوشش است کہ ما پرامن طریقہ وتی معاملاتان حل کنانم شہ مرکزی حکومت۔ تئی خیال ءَ، بحیثیت یک سیاسی سروک، تو چے گوشے، شمئے شش نکاتی فارمولہ چینچو حد تک کامیاب ایں؟ واجہ تانو پیش رفت نہ بوتہ۔ نون یک ماہ بیت، نزدیک یک ماہ کہ مئی سینٹرل کمیٹی ءِ میٹنگ بوتہ۔ و سینٹرل کمیٹی آئندہ سینٹرل کمیٹی ءِ واسطہ فیصلہ موخر کرتہ۔ و کہ اگہ اے سہ ماہ نہ بوت، دگہ بلوچستان نیشنل پارٹی وتی شاید نوکین یک فیصلہ بکنت۔